Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Pour communiquer en français de la cinquième année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une lecture diction dans la page 89. Nous avons un poème. Le titre du poème Je hais mon téléphone. Yani akrahu hatifi. Donc avant de lire le poème, on passe pour répondre aux questions. J'observe et je découvre. Je lis le texte et je réponds aux questions. غادي نقراو le texte. Donc هنايا مطلوب اننا نقراو le texte avant de répondre. Donc غادي نمشيو نقراو. لان هنا المطلوب اننا خصنا نقراو le poème. Donc on va lire le poème. Donc je hais mon téléphone. أنا أكره هاتفي. C'est un objet assez pratique. C'est un objet assez pratique. إنه شيء جد تطبيقي عملي. يعني assez يعني أكثر يعني عملي جدا يعني هذا assez كتعني يعني تطبيقي وعملي جدا. Mais très souvent problématique. ولكن في غالب الأحيان في كثير من الأحيان هو عبارة عن إشكالية. هو إشكال. Puis-je m'en passer aisément. Donc واش يمكن لي نستغنى عليه بسهولة. Pour vivre en paix et calmement. واش نقدر نستغنى عليه بسهولة باش نعيش في سلام وفي هدوء. لأن هنايا هذا صاحب النص هذا لو بويت كيقول بأنه كيكره الهاتف. علاش؟ لأن ما كيخليهش يعيش في لابي في الكالم في الهدوء وفي الأمان. Lui qui sonne n'importe quand. هذا اللي كي يصوني في أي وقت يرن في أي وقت. Si je conduis ou même avant. يعني فاش نكون كنسوق السيارة كنقود السيارة ولا قبل ولا حتى قبل ما نبدا نسوق. Et au moment de ma prière. وكذلك فاش كنكون كنصلي كيصوني. Il hurle fort. يعني كيصرخ بجهد وبصوت مرتفع. C'est la galère. C'est la galère. يعني إنه الإزعاج. Donc la troisième strophe. Je le hais bien comme quand il me prend. إذن أنا كنكرهه عندما يأخذني. Au dépourvu يعني فاش ياخذني على الغر يعني على الغر. et me surprend وكذلك فاش كيفاجئني. je le méprise de tout cœur. أنا احتقرته من أعماق قلبي. je lui veux tous les malheurs وكنتمنى له جميع المآسي والمصائب. je vivrai bien isolément. أنا بغيت نعيش في عزلة. isolément c'est-à-dire في عزلة. car il me pèse énormément. علاش؟ لأن يثقل كاهلي كيتقل عليا. de plus ma bourse en souffre tant. كذلك يعني يكلفني ماديا. الحقيبة ديال الفلوس كتعاني منه لأنه مكلف. et ma santé en a autant. وكذلك صحتي كتعاني بسبب هاد l'objet هذا. Donc on passe pour répondre aux questions. La première question, qui est l'auteur du texte? Donc l'auteur du texte هو ليزادور.
Donc l'Isadore, ou donc l'auteur, l'Isadore. La deuxième question, que font les personnages représentés par les images؟ شنو كيديروا هاد الأطفال اللي ممثلين في الصورة؟ دونك هاد الأطفال دونك هنايا بالنسبة لهذا il parle au téléphone، هذا il parle، هذا il n'a pas trouvé de réseau. Donc en général il parle ou il utilise le téléphone portable. Troisième question. De combien de strophes ce poème se compose-t-il؟ إذا شحال ديال لي ستروف عندنا؟ عندنا 1 2 3 4. دونك هنا لا ستروف هي اللي كتلقى واحد لا ليني سوبريمي، واحد لا ليني بين. دونك وبالتالي il y a 4 strophes. Il y a 4 strophes dans ce poème. Quatrièmement, combien y a-t-il de vers dans chaque strophe؟ Donc كل strophe فيها 4 vers، 4 ديال الأبيات الشعرية في كل strophe. Donc chaque strophe contient 4 vers. Donc voilà بالنسبة لهاد لي كيسيون ديال j'observe et je découvre. واخا هنا نورمالمون ما احتاجيناش لا ليكتور ديال هما قال لك جو لي لو تكست، نورمالمون ما احتاجيناش لا ليكتور، يعني لا ريبونس كانت في لا فورم ديال لي زيماج نتاع هاد لو بو. دونك هنايا on n'a pas besoin normalement de lire le poème، ولكن في جو كومبرون وي هنا خصنا نكونوا قارين لو بويم بور ريبوندر، لان جو كومبرون خصنا نفهموا لو بويم. Donc la première question, je relis le texte et je réponds aux questions. هنا المطلوب أننا نعاودو نقراو لو تكست، يعني لو بويم، ونجاوبو. Qui parle dans le texte؟ شكون اللي كيتكلم في هاد لو تكست؟ Donc c'est un enfant. Donc c'est un enfant qui parle. Donc deuxième question, c'est un enfant. شنو هو اللي خلانا نقولو؟ بحيث les images. C'est un enfant qui parle dans le poème. Dans le poème. La troisième question. Je relève les expressions qui montrent que le poète. هنايا نورمالمون حتى يقدر نقولو le poète qui parle. Non. Poète. هنايا نورمالمون لو بويت بارل على بلاص ديال ان انفون. هادشي علاش حنا دابا هنا لا كيسيون دونك كتبقى. دونك جو ريليف لي اكسبريسيون كي مونتر كو لو بويت هي سون تيليفون. شنو هما العبارات اللي كيبينوا بان الشاعر يعني كيكره التليفون نتاعو؟ هنا في هاد العباره الاولى لا، حيت هنا كيقول اسي براتيك، هنا كيشكر لو تليفون، مي تري سوفون بلي مر. دونك هادي لي زيكسبرسيون كاين بزاف. دونك لي زيكسبرسيون كي مونتر كو لو بويت كره التليفون تاعو. كو لو بويت، دونك لو بويت et son téléphone. دونك العبارة الأولى هي فاش قال très souvent problématique. Très souvent
problématique يعني في غالب الأحيان مشاكل. دونك شنو هي لا دوزيام بيش بازي ايزيمون بور فيفغ. هنايا هاد العبارة كتبين بور فيفغ اون بي كالم اي كالمومون. بور فيفغ دونك فيفغ اون بي اي كالمومون يعني بغا يعيش في سلام. Lui qui sonne n'importe quand. Si je conduis au même avant et au moment de ma prière, il hurle fort, c'est la galère. دونك هنايا تقريبا كل الجمل هادو كاملين كيعبروا على انه هاد لي زيكسبرسيون كتبين بانه il a son téléphone au moment de ma prière. دونك هنايا باش ما نكتبوش هادشي كامل دونك هاد لي فير كاملين ما عدا لو بروميير فير هو الوحيد اللي يتكلم على لو تليفون بواحد الشكل ايجابي. اما لي فراز كاملين كلهم كيدلوا على انه يعني هنايا كيتكلم على انه كيبرزطو في الصلاة وكيبرزطو فاش يكون كيسوق. هنا يعني كيتمنى ليه يعني المصائب وكذلك يعني كيفاجئوا وانه كيكرهوا من اعماق قلبه. هنايا عاوتاني في الجمل الاخيره كيتمنى انه يبقى بوحده معزول عليه، ثم انه ثقيل وانه كيضيع عليه الفلوس وانه كيضرو في صحته. دونك هادو كاملين هاد لي فير كلهم il indique que le poète a son téléphone. Donc هادو كاملين. دونك غادي نمشيو لا dernière question. Je cherche le sens des mots dans le dictionnaire. Donc je ai, c'est-à-dire quoi? Donc هنايا الجمل كاملين. غنمشيو لا quatrième question. بالنسبة ل je ai et her هادو بجوج سي لا ميم شوز. هذا لو فيرب لانفينيتيف وهذا لو فيرب كونجوغي سي لو ميم فيرب. دونك qu'est-ce que ça veut dire je ai؟ هي أكره. دونك هي أكره. دونك ولكن خصنا نعطيو بالفرنسية qu'est-ce que ça veut dire. Donc lui vouloir du mal. يعني كتمنى lorsque tu es quelqu'un tu lui vouloir ولا tu lui veux du mal. كتمنى ليه الضرر. problématique هي إشكالية. problématique. Donc qu'est-ce que ça veut dire? Qui est difficile à résoudre. Qui est quelque chose qui est problématique, qui est difficile à résoudre. شي حاجة صعيبة للحل. Donc هنا résoudre quelque chose qui est difficile à résoudre. دونك بالنسبة للكلمة الأخرى aisément. aisément يعني بسهولة. aisément c'est-à-dire facilement. دونك حنا مكنبغيوش نكتبو بزاف، خصنا غير ناخدو واحد المعنى. دونك ني بليس ني موان. دونك شنو هي لا galère situation difficile. situation إلا مشيتي للديكسيونير تقدر تلقى واحد لو سونس آخر. دونك حنا دونك situation difficile. ثم surprendre هي يفاجئ. surprendre donc prendre quelqu'un sur le fait. prendre
quelqu'un sur le fait. Donc بالنسبة لو dernier mot شنو هي الكلمة الأخيرة؟ souffrir. souffrir هي المعاناة. souffrir. souffrir. supporter une chose يعني تحمل. supporter une chose pénible. pénible. دونك هذا كل ما يتعلق بهاد لا سايونس. دونك هنايا خص تقرا لو بويم. دونك هادشي في لا كلاس. فوالا جو فو ريميرسي.